ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے سانگھڑ میں خبر دیندا ہوں تو سانگھڑ ضلع میں وڌندڙ بدامني چورن ای فرن جی واردت ای ضلع میں هلندڙ منشيات کے خلاف سڄاڻ ڌرين شهرن هيومن رائٹس پارا منشيات خلاف پريس کلب اڏو سوي ماڻھن احتجاجي مظاهرو ڪري بينر کڻي سانگھڙ پوليس کے خلاف سخت نعري بازي ڪري ڌرڻو آيو ان موقع تي سڃاڻ ڌرين سماجي اڳواڻ ميڊيا اڏو خطاب ڪندي چيو تو ضلع سانگھڙ ۾ پوليس جي سرپرستي ۾ هلندڙ منشيات جنهن ۾ مينپوري گٽکو چرس افيم جوا جاڈا هلي رهيا جنہیں سب کترا ہی نوجوان وات کے کینسر میں مبتلا تھی سماجی اگوان شہرین آئی جی سندھ سپریم کورٹ کا نوٹس وٹھی منشا جاڈا بند کرن ویکرو کندڑن کے خلاف قانونی کاروائی جو مطالبہ کیا ہے مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com